یہ وہ ادارہ آزاد کشمیر کا جہاں ہر یتیم، ہر بیوہ عورت، ہر جو ہے نا لاپتہ جو تھے ہمارے، جب زلزلہ ہوا تھا 2005 میں، جو حضرات تھے اور بچے جو تھے، وہ سب یہیں پر ہمیں اندر ملیں گے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے انتہا۔ اس ویلے میں موجود ہاں جی کورٹ کمپلیکس میرپور۔ اتھا اج اساں آئے ہاں۔ اج ساڑی کوشش ہے کہ اساں کورٹ کمپلیکس نا وزٹ چیک کراں۔ تو اج نی ویڈیو تساں کی انشاءاللہ پسند ایسی ہے۔ تو کورٹ تساں کی پتہ جیڑا ادارہ ہے نا جی کشمیر وچ بہت ہی بڑا ہے، جیڑا یتیماں نی، غریباں نی، لاوارثاں نی مدد کرنا۔ اے جی اساں آئی گئے کورٹ وچ۔ اے وہ ادارہ آزاد کشمیر کا جہاں ہر یتیم، ہر بیوہ عورت، ہر جو ہے نا لاپتہ جو تھے ہمارے، جب زلزلہ ہوا تھا 2005 میں، جو حضرات تھے اور بچے جو تھے، وہ سب یہیں پر ہمیں اندر ملیں گے۔ اور ورڈز نہیں اختر صاحب کے لیے، ہم تو ریگولر ڈونر ہیں ان کے، اور آپ اندر جب جائیں گے مزید آپ کو جو ہے تفصیلات سے ہمیں آگاہ کریں گے۔ اج بیسیکلی اچھنے نا مقصد کیا سی ہے؟ مقصد ڈونیشن۔ ڈونیشن کرساں۔ ڈونیشن کرساں۔ رمضان کا مہینہ، اللہ تعالیٰ نے کہا کہ رمضان میں جو دے گا وہ 70 گنا جو نیکیاں اس کی بڑھیں گی۔ تو یہ ہمیں اللہ تعالیٰ نے جو ہے نا نوازا کہ ہم رمضان کے مہینے میں یہاں آئے کورٹ میں، اور فخر محسوس ہوا کیونکہ ہم نارملی یو کے میں ہوتے ہیں جب رمضان ہوتا ہے، لیکن پہلی بار ہم رمضان میں یہاں جو پاکستان میں ہیں، تو ہم نے سوچا کہ ہم اپنے ہاتھوں سے ان یتیم بچوں کو جو ہے نا اپنی ڈونیشن دیں۔ تساں اس ادارے کی کیاں سلیکٹ کیتا؟ تساں بیسیکلی آپو وی اتھا کسا جگہ دئی سکنے سو، آنڈ گمانڈ وی۔ بالکل، لیکن یہ ادارہ وہ ہے کہ ہر شخص جو ہے نا، وہ جب ان بچوں کو دیکھتا ہے اور ان کے جو ہے نا جذبات اور ان کے آنسو خود بخود نکل جاتے ہیں، کیونکہ ایسا ادارہ ہر انسان نہیں بنا سکتا۔ اس ادارے میں ہماری اور آپ کی کاوشوں سے یہ ادارہ بنا ہے، اور یہ 2005 میں، یہ تقریباً، ان کی لمبی سٹوری ہے اختر صاحب کی، کیونکہ یہ تین چار دوست تھے جو مل کر یہ جو ہے نا انہوں نے ایک سوچ سوچی کہ چلو ہم، وہ بھی ہمارے ساتھ بریڈفرڈ میں تھے، چلو ہم ایک ادارہ کھولتے ہیں، اور یتیم بچے آتے گئے، آتے گئے، اور آج ایک اتنا بڑا کاروان بن گیا کہ پورے دنیا میں جو ہے نا یہ مشہور ہو گئے ہیں ماشاءاللہ۔ آخنے کہ اگر پاکستان چ ایدھی صاحب ہے، تے کشمیر چ ساڑے اختر صاحب۔ اختر صاحب، ماشاءاللہ۔ تے انہاں کی وی ایک طرح نا ایدھی آخنے اتھے۔ بالکل ایدھی آخنے سارا۔ انہاں مالے کی ایوارڈ شوارڈ وی اس پر ایوارڈ کے ہر جیڑا نا سارا پاکستان ادارہ جیڑا بڑے ادارے جو گورنمنٹ نے ادارے سارے جیڑے سپیکر صاحب، مہربان خان صاحب، وہ سارے وزٹ کیتا، انہاں اپریشیٹ کیتا، جیڑا اختر صاحب ہوراں کیتا کوئی نہیں کر سکنا۔ تے انشاءاللہ جو ہے نا تساں جیڑا اندر نی ویڈیو ساری تکسو، تساں بالکل اپنے آپ معلومات ہوئی جاسی کہ اس انسان کی یہ کاوش کس رنگ لائی۔ تے جلاں ہن۔ بالکل۔ آئی جاؤ جی۔ باقی ہن اساں اندر جائی رہے ہاں جی، تے تساں کی اندرونی وزٹ وی چیک کرنے آں۔ ماشاءاللہ تساں تکنے سو اے جیڑا ہے نا جی انٹری گیٹ ہے، اتھوں ہن اساں اندر داخل ہون گئے آں۔ تے اندر آئے آں، ماشاءاللہ تساں تکو ہے ماحول، پار بورڈ لگایا، باقی تساں تکنے سو سائن کورٹ نا لوگو اسی تساں آخی سکنے ہو۔ اس ویلے ہوئی چکی ہے انٹری اندر، اساں نظر اچھنا پیا بورڈ، ویلکم ٹو کورٹ۔ تساں خوش آمدید آخیا جانا ہے جی کورٹ وچ۔ باقی اساں کی نظر اچھنا سی جی اوپننگ بورڈ، جس نی اوپننگ کیتی سی محمد عمران خان صاحب نے۔ اساں تکنے سو اوپننگ ہوئی گئی ہے۔ تے اے اس وقت جیڑے آئے سن وزیر اعظم عمران خان صاحب، اس نے اس نی اوپننگ کیتی سی ہے Court Educational and Residential Complex Mirpur AJK۔ اس نا افتتاح جیڑا ہویا سی فروری 2020 چ ہویا سی۔ باقی اگر تساں کوئی فوٹو شوٹو بنانا ہوئے، او تساں اتھا سامنے کھلو تے اپنا اتھا فوٹو اپنا بنوائی سکنے۔ باقی اے جیڑا احاطہ تساں کی نظر آئی رہیا، اگر کوئی بندہ باہروں اچھنا ہے، او اتھا اچھی تے انتظار کری سکنا۔ صوفے شوفے لگے تے باقی او پچھے اے سی شے سی وی لگے۔ تے کوئی بندہ اچھنا ہے، اسی اتھا بٹھایا جانا، تے پھر اگے جس اتھا جانا ہے، او ویٹ اتھا کری تے اتھا اسی بعد وچ بھیجیا جانا ہے۔ باقی او پار تساں کی نظر اچھنا ہوسی ہے ATM 24 گھنٹے سروس۔ اگر کسے بندے کی پیسے نی ضرورت پئی جائے، اس کو پیسے کڈھانے ہیں تو او اتھا جائی تے پیسے وی کڈھائی سکنا۔ اگے جائی رہے ہیں جی اس گلی چ۔ اے پار تساں تکو ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اے صحن ہے، احاطہ ہے، باقی بلڈنگ تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت بلڈنگ ہے۔ اس نے اندر گارڈننگ نا کم کیتا گیا نا، وہ ماشاءاللہ بہت ہی خوبصورت کیتا گیا۔ کیسا لگی رہیا؟ ماشاءاللہ بہت پیارا لگی رہیا۔ پہلی واری آئے ہو، آخری واری آئے ہو؟ پہلی دفعہ تے آخری دفعہ نہ آخنا، انشاءاللہ اچھنے جانے رہساں۔ اچھنے جانے رہساں۔ بلیتیے ساڑے نال تعاون رکھسن تاں اساں تاں ہر ہفتے بعد مڑی اچھساں۔ انشاءاللہ۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں جی گراؤنڈ اندر۔ گراؤنڈ نا اگر تساں احاطہ تکو تاں پورے گراؤنڈ تک احاطہ ہے اس نا۔ بہت بڑا گراؤنڈ ہے، اسی تساں فٹ بال وی کھیڈی سکنے ہو، کرکٹ وی کھیڈی سکنے ہو، ہاکی وی کھیڈی سکنے ہو، جے کچھ تساں کھیلنا چاہو او کھیڈی سکنے ہو۔ بیک سائیڈ تساں نظر اچھنے ہوسن بچے، تے بچے اتھے کرکٹ اس ویلے کھیڈی رہے۔ باقی اساں تکنے سو کچھ فیلڈنگ کری رہے۔ اے بال گیا نے، گیا نے۔ پاپا دوڑے، پوڑیس۔ بہت دور گیا ٹھی۔ اے دیکھو جی، نکا ہی کھلتا ہے، فیلڈنگ شیلڈنگ کری رہیا۔ یہ نا باؤنڈری لائی ہوئی ہے پیپاں نے تھرو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ کیا کری رہے ہو؟ کھیڈ رہے ہیں۔ کیا کھیلنے ہو؟ کرکٹ۔ کرکٹ۔ مزہ اچھنا پیا؟ جی۔ تے اتھے کورٹ چ ہونے ہو یا باہروں آئے ہو؟ کورٹ چ ہونے۔ کورٹ چ ہونے ہو جی۔ تھوڑی بیٹنگ ہوئی گئی ہے؟ تھوڑی بیٹنگ ہوئی گئی؟ جی۔ مزہ آیا کھیلنے نو؟ جی۔ کتنے سکور مارے نے؟ سکور؟ ہاں۔ بیٹنگ نہیں کیتی۔ اے بیٹنگ کون کیتی؟ ہن تو تساں آخنے سو میں بیٹنگ کر چکی ہاں۔ میں نہیں کیتی۔ تساں نہیں کیتی، تساں لبھی کونی۔ تساں دبائی رکھیا نے، فیلڈنگ کرو تساں۔ تساں نکے ہو تو نکے فیلڈنگ کرنا سچنے۔ کھیلنا سا نہیں اچھنے۔ بالنگ وی دتی ہے نے کونی؟ بالنگ دیسن۔ تھرو مارنے ہو، کیا کرنے ہو؟ تھرو مارنے ہو؟ تے اتھے پڑھنے ہو؟ ہاں۔ کیڑی کلاس وچ؟ میں ستویں۔ ستویں، ٹھیک ہوئی گیا جی۔ دوستو، اگر تساں تکیا سی کرکٹ گراؤنڈ، تاں اس ویلے اگر تساں تکو، تساں بیک سائیڈ پر نظر اچھنا ہوسی ہے فٹ بال گراؤنڈ وی، اس تو بعد ہاکی گراؤنڈ وی۔ اگر تساں اسی فٹ بال گراؤنڈ بنانا چاہو، فٹ بال وی بنائی سکنے ہو، اگر ہاکی بنانا چاہو تو ہاکی وی بنائی سکنے ہو۔ نال ہی تساں کی نظر اچھنا ہوسی ہے گھاہ شاہ وی لگا، رنگدار گھاہ لگا۔ تے بیک سائیڈ پر اگر تساں تکو ہے تو تساں کی نظر اچھنی ہوسی ہے ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت مسجد ہے، اور اس مسجد ہے نا جی، بالکل پتہ چلی رہیا کہ مسجد نبوی ہے۔ یہ صرف کوٹ آلیاں واسطے نہیں ہے مسجد، جب کوئی باہروں بندہ اچھنا، او اس نے اندر نماز شماز پڑھی سکنا، کیونکہ اوپن سسٹم اس نے۔ باقی اے نال ہی تساں کی نظر اچھنا ہوسی ہے، جالا شالا وی اتھا لگایا کہ بال کوئی دور نہ لگا جائے، کھلاڑیاں کی دور نہ جانا پئی جائے بال آننے واسطے۔ جی ماڑے دوستو، تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اے جیڑی ویڈیو ہے سی نا جی، اے سی ہے کوٹ نی۔ اتھے اساں گئے ساں، بیسیکلی اساں اتھے جیڑے گئے ساں جی، او سی ہے ڈونیشن، کسے بندے نے پیسے سن، او اساں اتھے دتے۔ تساں جیسا کہ پتہ ہی ہے کہ اے جیڑا ادارہ ہے نا جی، غریباں یتیماں نی مدد کرنا ہے اور آزاد کشمیر نا بہت ہی بڑا ادارہ ہے۔ اتھے اساں گئے ہاں، ویڈیو شیڈیو اساں بنانی سی ہے، تے انہاں اساں کی اجازت نہیں دتی ہے، کیونکہ اتھے اندر کم جاری سی ہے، کوئی کم ہوئی رہیا سی، تے انہاں آخیا اتھے الاؤ نہیں ہے ویڈیو بنانا۔ پھر وی اساں کوشش کیتی ہے کہ جیڑی اساں ویڈیو بنائی سکاں، او اساں بناں اور اپنے ناظرین کی دساں اے ادارہ آزاد کشمیر نا کتنا بڑا ادارہ ہے۔ ظاہر ہے اتھے جیڑے میرپور بندے رہنے، ڈڈیال رہنے، او تے جاننے ہی ہوسن، باقی جیڑے بندے رہنے نا باہر، آؤٹ آف کنٹری یا ہور جگہ پر جیڑے رہنے نا، انہاں کی تے ظاہر ہے نہیں پتہ ہے۔ اور باقی ساڑے جے چاچا سن جی چوہدری اختر ہور، او وی گئے سن انگلینڈ، تے پھر ظاہر ہے اساں ویڈیو جیڑی ہے سی نا، او نامکمل ہی سی ہے۔ تے باقی اج اساں ویڈیو جیڑی ہے جی، او انجوائے کیتی ہوسی، تساں نی خدمت ہی اساں کوشش کرساں اسے طرح اساں نئی نئی ویڈیو کے نال حاضر ہونے رہے ہاں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔